پدا و منی ماہیں مات کوہیں جنترے دیمپان بی۔ کٹگ پکگ انت پلانی و گورونڈاں کہیر بلانی۔ یک انچیں نامے استاد برکت بل والا کہ کدی بے حال نہ بیت۔ سبزیں کہیراں، سبزیں کہیراں، پیکا پی گواستا، پیکا پہ سیٹ منی جانے نشتا۔ مندو ءِ روڈا، مندو ءِ روڈا، پیکا پی گواستا، پیکا پہ سیٹ منی پراز جانے نشتا۔ واجہ بشری دشت ءَ ماں شمبے قلمی و گلناز ءِ لوگ ءَ ودی بیت۔ آئی ءِ آواز سک وش ات۔ چمنی جان ءِ برگ بلے من نہ زانتگ۔ منی دل وا بلے گنوکینا، بلے گوں تو گوشتے بلے جیڑی۔ آ دوران ءَ آئی ءَ پسانی شوانگی کت و وتی آواز ماں دشت ءِ جنگلاں تالان کت۔ مئے یاداں چہ پیسر آئی ءَ بلن ءِ گورا سانگ کت۔ واجہ پنڈوک ءِ جنک بی بی پنوک آئی ءِ نوکیں زند ءِ ہمراہ بیت۔ گڑا اے سانگ ءَ رند برکت بل ءَ جہمنند بیت و برکت بل والا بیت۔ پسند کتگ کہ واجہ ہاشم ءَ پیسرا گو کہ مشکت ءِ مہر ءُ تئی محبت ءَ گاراں۔ گڑا تاریخ ءَ گوشدار ءَ تاریخ چی گوشی؟ گڑا ملا عزت آئی ءَ ہبر بو پہ مہرک ءَ پہ یعنی سانگبندی ءَ۔ گڑا مردماں ملا عزت زرت بلا ہاں مال ءِ کمو ڈیمانڈ کو۔ دلگوشی وجہ آہاں کہ مال ءِ ڈیمانڈ کو گڑا ادا وی مل تنگ ءَ ملا عزت شو مشکت ءَ پہ وتی برات و سنگتاں بجار ءَ۔ آئی ءِ گشندہی ءِ حب ات و ہمے حب ءَ بازیں وہداں سبزل ءِ کرا نشت و میزان میزان ءَ جتا نامے در آورت۔ نگور ٹالوئیگا مدیانا پرماش کتا ڈبر بہ بیت۔ تو کنگلانی توک گوں منا کہ پان دوا کتا۔ برکت بل والا و سبزل ءِ نیاما بلاہیں پرکے ہست۔ سبزل ءِ آواز وش بیتگ، وہدے کہ برکت بلوچی درستیں ساز و تک و پہناتاں ماہر بیتگ۔ چمنی جان ءِ برگ بلے من نہ زانتگ۔ منی دل وا بلے گنوکینا، بلے گوں تو گوشتے بلے جیڑی۔ بلوچی زہیریگ ءِ بابت ءَ جاگہے من ءَ گوشتی کہ من 25 زہیریگ زاناں، خدائیگ و استاد رسول بخش زنگی شاہی ءِ برکت ءَ۔ کہ من وتی مادریں نادوستیں جنک بیتان و سر منی دشتی ڈیمبراں کپتا۔ ایشی ءَ ابید وت بینجو ماسٹرے ہم بیتگ و آئی آواز سک برز بیتگ۔ منی کرا یک واقعہ ءِ بیان کت، گوشتی کہ ما بشلیگ ءَ پساں بیتگاں۔ یک روچے کہیری ءِ سرا ٹال ءِ چنگا اتاں و زہیریگے منی دپا ات۔ کلاسیکل گشندہ پہلوان علی محمد سادبادی بزاں لنگاسیگ ءَ محفلی ءَ بیتگ و پادانی ءَ پیداک انت۔ منی آواز ءَ اشکنت، کہیر ءِ نزیک ءَ کئیت و من چہ کہیر ءَ جہلاد باں کپاں۔ گڑا منی پت و مردم کایاں من ءَ چن انت۔ پہلوان علی محمد سادبادی گوشیت، منی نظراں اے گونڈو سک گپتگ۔ زندگ بیت، نگن ءِ چنڈے گیپت، بلے ایشی آواز آ آواز نہ بیت۔ استاد ءَ درائینت کہ من ءَ پہلوان علی محمد سادبادی ءَ نظر کتگ، منی آواز انگت وشتر بیتگ۔ کہ 33 سالے تو گوں منا زہرے، نہ وت کائے نہ منا لوٹے۔ استاد پرمہر و سکیں دل صفائیں مردمے ات۔ یک چکرے من شتاں اے لوگا، ونڈیں زہیریگے جت، گڑا منا گوشتی، سوت و زہیریگ مجاں، تئی پت مارا بلا لڈینیت، کندگا لگت۔ استاد بلے کپوت ات۔ آئی ءِ جاگہ داں کرناں ہالیگ انت۔ نی کپوتانی کوکو و نالگاں گوں برکت بل والا ءِ آواز ہمسر نہ بیت۔ کپوت ایوکا بہ نال انت۔ اے ردا ما بلوچ لبزانکی چاگرد ءِ سنگت درست اے گماں دردیگ انت۔ ہاوندا دوا انت کہ بل ءِ کپوت ءَ ہمودا گورونڈیں کہیرے بدات و ہمودا بہ نالات۔ آمین۔ گوشتی بلے کل بری اے ٹیم پیریا و نالتے جوانیا۔ کہ کل بری تراتان من سبز وہبار۔ من کولیگاں بلے یات مرچی 25 ہلو نہ کن چیا بارے۔ خوشلو کی بات نہ۔